والتر أديو مسكلة تخلو سو زرسو عماكوتاتو كرمت نخحلف مراتي تليفون تلفزيون إنترنتن مملس من قدنا زيبو لبوتا حديقاتو تخيل زوم كل التوكوتاتو نرى عمد كم زطفو إذن قرالهم أوي كم زنورون انتاي ناورو خمس حلفون ولا يفلت دامبر ما نمسو حليمون قميتون زي يفلت بتعم بزحاف تحيزهم يمتماليسهم جن ولان ما نمسو ينقرو دامبر أو تحت الزقارقة سوز تقلق من النتوم كوينات هافتي تفقات فقرن سئنت نستملئ تاريخ الله جن والتر أكوتاتو كتشاوتو ليلو من بس على يجزقلو دامبر نايو حكا هافاتو مخانهم جزمين تبع اللي قلت خمزة الحنون فرق عالم كوليلوم كم استملسون نمأماني خودو نيرو اتحقق جن مني ايو بانك زريفهم ديوم هافتيمهم ويسكم تزولو اللو نتالي التخد حنون كاللو زروخو ورك ايو فيلمنا جمر والتر استهالو غلعة مسديو مي أو قطرما خبابتات كاليفورنيا بمكينانا تقعزونا رئينايو مي نوالتر ناو قطر توسدو زلا مستوم كل التحافات موكوتاتو كرمتن محلافيو زو موكوتاتو زيوم نروح عامت ناوي كم زخدو طفيهم يوم نيروم جن دحرزو خلو جيزة كاوي كم زمز زي فلت بدعم بزح بلينات هافتي حيزوم يوم تمليسوم أديو نمي نمنتاي ناوزوم كل التوكوتاتو خم توسدو زلا من محطو يولون إذا كرمت ساعات نعوم زالت أمن قدن مكراون المفلاتن تتنكغنو تقامولو تنقرو مغنياتو أريقوم كموتون كلو كل هافتوم زور السو سلازي ولوم نوالتر نغورو سوام انتيو والتر زغسام عنكلو بنا يديو حسان تقارن بتعمي دنق كفوتينو مو قرشي نغورو سنة راحيخي ناوزي حيس كنا ماتيخيلو دمادا قيمي حتى ميجن ناي والتر ترترن مقرامن منو مثلا حسابتو نفت قزات بتسحمو أو ريدات تغط كيد فقادن ياينو ورتن نتوم كل التوكوتات سلام كتولهم كتقرون كلا دما أفتنا يبعلهم كالاي بمستارح جيروم عسانات مودي تصنحو مي نزوم كل توكوتات الناس أوعد سندل دل النارد كم مكين أوريدات قروا من كلا من النتاي فلتوان أو كوتات هيلا غتصوع من كلا دما بيتزو مغاناي فلت أمو دس لزي ولوم حد يقومان جزء من قد يجمرو ميجن الغنيا سويتها سحياتهم نجزء تخيدمو نسامن مخانن والتر من مخانن نمنتاي ناوخم زمصطون بدن بغيرا تردهم اتشجرجن ناوزم كل التحوات هافتم نغور رسيلو زفولتون زي فولتون بيتسا محلتاوي زملالسهم نعوم إذا بيتسا تلقال هافتم ترايناو زدلت إلى آيات ترجمة نسوم تحساو ولا فتيما ما يفتيو دا أمبر مي اتقلع وحديقاتو مكين على العلاق كيدين كلا وقور وزغولو نغارين يورن اتقتر نسو والتر مزوم كل التوكوتاتو أفدا قوفيلو ستيلو الناس معيت أنحمو نديو نخدو للا سلك تالي ومحطم جنزو محوات سلك زبال نغاري ولو من مراتي تلفزيون إنترنت زبال نغار فتيما ما يفلتون بزوحن قيت أنحا زوم كل التحوات تستحق هافتم إنفست نخقور نخأمنهم نا إنفستر من مخري ماتس جنزو محوات ممتيو غزارو كيف قدولون مسارحهم العلوم يتكسلو مو نا مكينو آتيو فرط يتهدم كم زولو كالوتنا بيزنس من مخرتي استفلالي عينت مخاين حزوم يماتسو جنسومون كافت قداما يفلوين مسارحنا تتكسلوم يوم حنت قالن كي تزارو يوتم نموت أزهدمو اتمشيت نسو زوم كل التحوات نقاشا سدالي وخفل خونا عرات سلازينيورا أفت دحسر كيدو نخدقس ينقروا والتر اتغفل خيدو غريون كلو كافت ستتصبيو عزيو زغف أخويني تسنح استرسعو بزحات نوريتاتي مليء زلو اتفرناش دما بأورات قويريو كديك اسنا تداليين كلو أتحت عراتو حنت صندوق يراكومو اتساندق كافيتون تريو حوت أي مليئني كنت حوت أقروتين تفحر نحنت قنجو سويت فوتوني بزعواتا فوتون اتا صندوقون زبرت انكيت أريقن كداقز متصفلي زولي دمت يسمع مو انتاي مخونو نمرأي بمشكوتي قلقل كافتم كل التحوات حدا زغونا هاب أفتتقاك علينا تنكسا أسيري أمو انتاي كم زفتر له نمرأي يورد والتر وريدو ولا بترقاقا مش متتصوعة هابا يسمع النيرو مغنياتو بدوكو سويزن كسا أسلو نوهاب كي تسوس لزبرحة أو خفيلو النار اي حد رمو أما ترشا دك أسيوسدو نقو خطس انكلو اناو قينا فتقزاي ملس قرص غول عقرون كلو دما هاب بدوكسو مزرق شنتو يتحيزونا تنكساس خمس حدرلون كيف ليتا ولا حداش مدر أسكزي انكلوخو حقا يحمن له نمنتا يغوننا له إنان تسرقو في بل والتر وقعنا من جماريلو نروح عمد أو يخم طفيقكم نيركم انتاي كقاتيمكم يلي حطم قرنتو محوات قلت ملسغو هو يدليون عالم النازرنا نرق نيرنا دما يولوه دحرز سلستيوم قروتين حرشا سرح نمسرح نفت قول يخدمو هاب سلستا جيزة ترايم سكوعاته مونيو موارو دربيو نان تسرطرن غزونا تملسي تصنح السخي أخلوغن أفتا سكند نسا كاوي كم زمصو زيفلطو ناي روح بيتسب اتون كالوت زغورو لو نمغاري مصو
እዞም ክልተ ዓበይቲ ሰባት ቤተሰብ ዝመጽእ እንታይ ክገብር ምዃኑ ስለ ዝፈልጡ ዋላ ሓንቲ ዘረባን ከይተዛረብዎም ናብ ክፍሎም ይኸዱ። እቶም ዝቕበል ሰብ ዘይረኸቡ ኣብ ደገ ጠጠው ኢሎም ዝተረፉ ቤተሰብ እውን ንዋልተር ይርእይዎ እሞ መን ምዃኑ ይሓትዎ። ዋልተር እናፈርሐ መንነቱ ክነግሮም እንከሎ ብጣዕሚ ይናደዱ። ንምንታይ ከም ዝመጸ ስለ ዝፈልጡ እውን ነቲ ውርሲ ንዖም ከም ዝምልከትን ንሱ ቐልጢፉ ክጠፍእ ከም ዘለዎን የፈራርሕዎ። ዋልተር ንዞም ቤተሰብ ብጣዕሚ ዓብዪ ሓደጋ ስለ ዝነበረ ናፍቶም ክልተ ኣሕዋት ይኸዱ እሞ ኣዲኡ ዋላ ክረምቲ ይወዳእ ዳ እምበር ፈጺማ ኣይትምለስን። ብሕዚና ናብ መሐብሐቢ ህፃናት ምስ ዶ ኢሎም ክመኽርዎም ይሰምዕ። ዋልተር ካብ ቤተሰብ ዝበሃሉ ሰባት እዚ ዓይነት ዘረባ ክሰምዕ ስለ ዘይተጸበየ ፈሪሑን ደንጊጹን እናብ ጉየ ናብ ከተማ ይኸይድ እሞ ናብ ኣዲኡ ክድውል ይሞክር። ስልክ ዋላ ይርከብ ዳ እምበር እቲ ዝገደፈሉ ስልኪ ተጠቒሙ ክድውል እንከሎ ካሊእ ሰብ የልዒልዎ። መይት ትበሃል ሰብ ድማ ይንፈልጥን ኢሎም ይነግርዎ እሞ ኣዲኡ ከም ዝሸወደቶ ይርድኦ። ግን እቶም ኣኮታቱ ናብ መሐብሐቢ ህፃናትን ከይሰደድዎ ባዕሉ ንምጥፋእ ይውስን እሞ ንዝተወሰነ ርሕቐት ምስ ከደ ንምሸቱ ብመኪና ስዕቦም የርክብዎ። ሃብ ብናይ ዋልተር ተግባር ብጣዕሚ ስለ ዝተናደደ ክትከይድ ተደልኻ ናብ ድላይካ ንወስደካ ኢና ኢሉ ይኹሬሉ። ጋርግ ግን ንዋልተር ቁሩት ይሓዚኑሉ ስለ ዝነበረ ናበይልና ክንሰዶ ኢሉ ይሓቶ። ዋልተር ካብቲ ገዛ ዝሃደመ ሰንግቶም ቀረባ ግዜ ዝመፁ ቤተሰብ ምዃኑ ስለ ዝተረድኦ ንዓናይ ምሳና ተመለስ እሞ ንሳቶም ሰልችዮም ክኸዱ እንከለዉ ንስኻ ትጸኒሕ ኢኻ ኢሎም ኣጽናዕኒዖም ሒዞም ይመለሱ። ኣብ ዝቕጽል መዓልቲ ኣብ ኣፍ ደገ ኮፍ ኢሎም ዝነበረ ግዜ ብጣዕሚ ሓያል ሙቐት ስለ ዝነበረ ጋርግ ንዋልተር ዝሑል ኮካ ሒዙሉ ይመጽእ። እቶም ካልኦት ቤተሰብ ግን ምንም ኣይሃቦምን። ብዙሕን ከይጸንሑ ከምቲ ዝተለመደ ሓደ ናይ ቢዝነስ ሰብ መኪንኡ ሒዙ ናብቲ ቦታ ይመጽእ እሞ እቶም ኣሕዋት እውን ከምቲ ኩሉ ግዜ ዝገብርዎ ክትኩስሉ መሳርሖም የልዕሉ። ግን ቅድሚ ምትኳሶም ዋልተር ጠጠው የብሎም እሞ እንታይ ከም ዝብል እስከ ቀዲምኩም ስምዕዎ፣ ተዘይደሊኹም ኣይንገዝእን ኢልኩም ትሰድዎ ኢሉ ይነግሮም እሞ ፈቃደኛታት ኮይኖም እንታይ ኣምፂኻ ኢሎም ክሓትዎ ይኸዱ። እቲ ወዲ እውን ፍሪስቢ ንሰማይ ዝትኩስ መሳርሒ ሒዙሎም ስለ ዝነበረ ብጣዕሚ ይፈትይዎ። ከምኦም ምትኳስ ዝፈቱ ሰብ ስለ ዘየለ ጋሰጋ እንከይበሉ ይገዝእዎ። እቶም ንቕርሺ ኢሎም ዝኹሉ መከራ ኽኢሎም ክሳብ ሕጂ ዝደንጎዩ ቤተሰብ እውን ፍሪስቢ እናደረዩ ብጥኢት እናተኮሱ ክርእዎም ስቑ ኢሎም ክጸንሑ ይደለዩን። ደቆም ድሕንነት ተጨኒቖም ድማ ናብ መኪኖም ተሰቒሎም ይኸዱ። ካብታ መዓልቲ ሳንድሓር ዋልተር ናይታ ማሽን ሓላፍነት ይህቦ እሞ ንሱ ፍሪስቢ እንትድርብየሎም ንሶም ድማ እናተኮሱ ይወቕዕዎ። እቲ ምሸት ንሱ ከምቲ ዝተለመደ ሆብ መፅረጊ ሽቓቕ ጥራይ ሒዙ ንደገ ብድቁሱ ይወፅእ። ዋልተር ንደቓይቕ እናሓለዩ ድሕሪ ምጽናሕ ከተስኦ ይሞክር። ግን ኣብታ ትኽክለኛ ሰከንድ ጋርጊ ይመጽእ እሞ ጠጠው የብሎ። ሓደ ግዜ ክተስኦ ሞኪረ ብቦክሱ ውቂዑ ፍንጫ ይሰይርኒ ባዕሉ ክትስእን ፀበዮ እምበር ንትስኡ ጽቡቕ ሓሳብ ኣይኮነን ኢሉ ሓወ እንዲዶም ኣብኡ ኮፍ ኢሎም ይሕልይዎ። ሃብ ንምንታይ ኩሉ ግዜ ለይቲ ለይቲ ብድቅሱ ዝተስኢሉ ንጋርጊ ይሓቶ። ጋርጊ ድማ ንጃዝሚን ይዝእልሽሎ። ኣብ 1914 ኣውሮፓ ከመይ ከም ዘላ ንምርኣይ ኣትላንቲክ ሸጊርና ኸይድና ነርና። ክንብታ ናይ መጀመርያ ምሸትና ልዕሊ መጠን ንሰክር እሞ ክልተ ወታደራት ጨውዮም ናብ መርከብ ይሰቕሉና። ክንትስእን ከለና እውን ነብስና ንውግእ ናብ ደቡብ ኣፍሪካ ትኸይድ ዝነበረት ጃልባ ወታደራት ኮይና ንረኽባ። እቲ ኩናት ንምንታይ ተጀሚሩ ሰብ ከምንታይ ዝዋጋእ ኣለዎ እንኳን ዘይፈልጡ ሓንቲ ለይቲ ሰኺሮም ብምሕዳሮም ጥራይ ናብ ዘይፈልጥዎ ኩናት ኣትዮም። ጋርግ እቲ ታሪኽ ጸቢቑና ነገሮን ከሎ ግን ሃንደበት ሆብ ካብ ድቃሱ ይነቅሕ እሞ እቲ ታሪኽ ኣቋሪጾም ንኽድቅሱና ውሽጢ ገዝኦም ይኣትዩ። እንከይተፈለጡን ብጣዕሚ ብዙሓት ነዋሕቲ መዓልትታት ይሓልፉ እሞ ዋልተር ምስ ክልተ ኮታቱ ዝነበሮ ርክብ እናውስኸን እናሰጠመን ይኸይድ። ዝበዝሕ ግዜኦም ኣብቲ ሕርሻ ዘሕልፍዎ ነይሮም እናኾስኮሱ ማይ እናስተዩን እናፀሃዩን። ሓደ መዓልቲ ግና ጋርግና ሃብ ዝገዝእዎ ኣንበሳ ኣብ መኪና ተፃዒኑ ናብ ገዝኦም ይመጽእ። እዞም ክልተ ኣሕዋት እቲ ኣንበሳ ዝገዝእሉ ምኽንያት ቀቲሎም ቆርበቶ ገዝኦም ንምስቃል ነይሩ። ግን መሳርሒኦም ኣዳልዮም ንኽቐትልዎ እቲ ሳንዱቕ ንኽኽፈት ክእዝዙ እንከለዉ እቲ ኣንበሳ ሕያዋይ ነይሩ። ንሶም ዝደለይዎ ካብ ኣፍሪካ ዝመጸ ጨካንን ተሃላዓይን ኣንበሳ እዩ ነይሩ። ለካ እዚ ኣንበሳ እዚ ሰባት ዝለመደ ስለ ዝኣረገ ጥራይ ካብ ሰርከስ ዝተሸጠ ኣንበሳ እዩ ነይሩ። እቶም ክልተ ኣሕዋት እውን ነቲ ኣንበሳ ስለ ዝሓዘንሉ ናብ ዝነበረሉ ቦታ ንኽምለስ ይእዝዙ። ግን ዋልተር ኣብኡ ንኸጽንሕዎን ባዕሉ እናቐለለ ንኽንከባኸቦን ይሓቶም እሞ ፈቓደኛታት ይኾኑ። ጃዝሚን ኢሉ ሽም ከውፀሉ እንከሎ ድማ ሃብ ብጣዕሚ ይኹሪ። ኣብ ዝቕጽል መዓልቲ ኩላቶም ብሓደ ኮይኖም ነቲ ሓድሽ እንስሶኦም ምግቢ ንምግዛእ ናብ ከተማ ይኸዱ። ኩሉ ዘድልዮም ንብረት ገዚኦም ናብ መኪኖኦም ከኣትዩ ይኸእሉ ግን ሃብ እውን ስሒቱ ናብ መሬት ይወድቕ። ሆስፒታል ወሲዶሞ ሃብ ውፅኢቱ ንኽንገሮም እናተጸበዩ እንከለዉ ግን ናብ ዋልተር ቅድሚ ሕጂ ርእይዋ ዘይፈልጥ ሰበይቲ ትቐርቦ እሞ ምዞም ክልተ ሰባት ከመይ ኢልካ ትነብር ኢላ ትሓቶ። ዋልተር ብዘረባ ተገሪሙ እታ ኮይነኸ ዘይጸንሕ ኣኮታተይ እንድዮም ኢሉ ይምልሰላ። ንሳ ድማ እዚኦም ክልተ ጨካናት ሓደገኛታት ገበነኛታት እዮም፣ ኩሉ ሃፍቶም ድማ ብሕማቕ መንገዲ ይመጽኡ ኢላ ትነግሮ። ተጠራጢሩ ዝነበረ ዋልተር ናብ ጋርጊ ይምለስ እሞ እቲ ታሪክ ምንጋሩ ንኽቕጽል ይሓቶ።
ክልቲኦም ብብዙሓት ኩናታት ብሓደ እናተዋግኡ ድሕሪ ምጽናሕ ይውዳእ እሞ ብሰላም ህይወቶም ምንባር ይጅምሩ። ግን ሃብ ሕጂ እውን ሰላም ኣይመረፀን። ኣብቲ ዓዲ ብሸፋቱ ተሰሪቐን ዝኸዳ ዝነበራ ኣዋልድ ንምድሓን ብዝተፈላለዩ መንግስታት ቅርሺ እናተኸፈሎ ምስ ሸፋቱ ይገጥም ነይሩ። ኣብቲ መዓልቲ ንሱ ካብ ዘድሕነን ኣዋልድ ሓንቲ ንታ ጃዝመን እትበሃል ፍልጥቲ ንግስቲ ዓርካ እያ ነይራ። ተመሊሳ ድማ ብዛዕባ ዘጋጠማን ዘድሓና ፍሉጥ ብጣዕሚ ምልኩዕ ወዲ ትነግራ። ልዕልቲ ጃዝመን እዚ ወዲ ዝገበሮም ኩሎም ታሪኻት ድሕሪ ምስማዕ ሓደ መዓልቲ ክረኽበለኒ ኢላ ትውስን። ሓደ መዓልቲ ድማ ሃብ ፈረስ ሒዙ ኣብ ገምገም ባሕሪ እናጋለበ ይጽንሕ። ግን በዚ መጽኡ ዘይተባሃለ ጸሊም ክዳን ዝተኸደነ ፈረሰኛ ብጎኒ መጽኡ ይወዳደሮ እሞ እቲ ቅድሚ ሕጂ ማንም ቀዲሞ ዘይፈልጥ ሃብ ንኽቅድሞ ፈረሱ እናጋለበ እናተቐዳደሙ ይጸንሑ። ኣብ መጨረሻ ግን ክልቲኦም ይጋጨዩ እሞ ዘሊሎም ናብቲ ባሕሪ ኣትዩ። ሆብ ንዚ ወዲ ንኽገጥም ካርኡ መዚዙ እንትዳለ እቲ ጸሊም ክዳን ዝተኸደነ ሰብ ልዕልቲ ጃዝሚን ኮይና ትጸንሕ። መጀመርያ ዒንታው ዝርእየሉ ደቂቓ ድማ የፍቅራ። ዝሕዝን ነገሩ ግን ክልቲኦም ዋላ ክንዲ ዝተፋተዩ ይፋተዩ ዳ እምበር ብሰላም ክነብሩ ይከኣሉን። ምክንያቱ ልዕልቲ ጃዝሚን ንሓደ ሓያልን ሃብታምን ሼኽ ክትምርዖ እያ ተዳለ ነይራ። እቲ ሼኽ እውን እዚ ክሰምዕ እንከሎ ብጣዕሚ ይናደድ። ጊዘን ከየጥፍአ ካብ ቤት መንግስቱ በሪሩ ናብ ናይ ጃስሚን ቤት መንግስቲ ይመጽእ እሞ ሒዝዋ ንክኸይድ ይውስን። ጃዝሚን ግን ካብ ውብ ተፈልያ ምዝ ሼኽ ክትከይድ ፈቃደኛ ኣይነበረትን። ክመጽእ እንከሎ ድማ ነብሳ ንምጥፋእ ተዳልያ ትጸንሕ። ግን ቅድሚ ኩሉ ምግባራ ሃብ ይመጽእ እሞ ነቶም ዝሕልዋ ዝነበሩ 30 ወታደራት ብምውጋእ ኣብታ ትኽክለኛ ሰዓት ጠጠው ኣቢሉ ምስኡ ሒዝዋ ይኸይድ። ካብቲ ዓሱ እንድሓር ድማ ሰላማዊ ህይወት ቅጽሉ እናተመነዩ ብሓደ ይነብሩ ነይሮም ኢሉ ይነግሮ። ዋልተር ግን እዚ ታሪክ ንምእማን ብጣዕሚ ይችገር። ምክንያቱ ናይ ሓቂ ክልቲኦም ተመሪዖም ብሓደ ተዝነብሩ ነይሮም ቆልዑት ክወልዱ ነይሮም እዮም። እዚ ይመስል ታሪክና ነገርካ ኣይትሸውደን ኢሉ ንጋርጊ ይካትዖ። ግን እቲ ታሪክ ብዙሕን ከይቀጸልዎ ደቂሱ ዝነበረ ሃብ ይትስእ እሞ ኣብ ናይ ሆስፒታል ዓራት ስለ ዘደቀስዎ ተናዲዱ ምስቶም ደኳትርን ነርስን እናተኣሰ ይወፅእ። ሃብ ኣነ ሰብኣየ ሆስፒታልን ሕክምናን ዘድልየና ኣረጊት ሰብኣይ ኮንኩን እናበለ እናተኻትዐ ድማ ናብ መኪንኡ ተሰቒሉ ይኸይድ። ቅድሚ ገዝኦም ምኻዶም ግን ምግቢ ንምብላዕ ንሓደ ሬስቶራንት ይኣትዩ እሞ ምግቦም እናበልዑ ከለዉ 4 ዕዋሉ መናእሰይ መጺኦም ንሃብ ክላኸፍዎ ይጅምሩ። ሃብ ብጣዕሚ ይናደድ እሞ ተሲኡ ክቕጥቅጦም ክጅምር እንከሎ ካርኦም ይወፁ። ኣብታ ሰከንድ ጋርግ እውን መሳርሒ ሒዙ ይመጽእ እሞ ሂብ ባዕለይ ክቕጥቅጦም እየ ንስኻ መሳርሒ ሒዝካ ምምጻእ መድልየካን ይብሎ። ነቶም 4 ዕርኽቲ ሃብ ብሓደ እናቐጥቀጦም ድማ እቶም ካልኦት ኮፍ ኢሎም እናሰሓቑ ይርዩ። ዋልተር እዞም ወኮታቱ ማዕርኽ እንደ ሓያላት ምዃኖም ድሕሪ ምርኣይ እቲ ዓንቶ ዝንገሮ ነበረ ታሪክ ሓቂ ዶ ዳ ይኹን እናበለ ምጥርጣር ይጅመር። በቲ ወገን እቶም ዓንቶ ተናዲዶም ከይዶም ዝነበሩ ቤተሰብ ሂብ ናብ ሆስፒታል ኣትዩ ይሰምዑ እሞ ተሓጒሶም ንኽሪእዎ እናጎዩ ይኸዱ። ምክንያቱ ንኽመውት ቀሪዩ ናብኡ ዝኣተየ መሲልዎም እቲ ቅርሹ ንምውራስዮም መጽኦም ነይሮም። ግን እቲ ዶክተር ክሓትዎም ከለዉ ከይዱ ይብሎም እሞ ዝሞቶ መሲልዎም ንደቃይቕ ተሓጒሶም ይጸንሑ። ግን ሞይቱ ዘይኮነስ ንገዝኡ ከም ዝኸደ ክነግሮም እንከሎ ድማ ተናዲዶም ናብቲ ገዛ ይኸዱ። እቶም ቆልዑት እውን ኣብቲ ከባቢ እናተንቀሳቐሱ እንከለዉ እቲ አንበሳ ዝተዓፀዩሉ ዕንጨይቲ ይኸፍትዎ እሞ እናውጉዮ ወፂኡ ናብቲ ዒልዎ ዝተዘርአሉ ግራት ይኣቲ። ኣብታ ሰከንዲ ንሳ ሂብን እቶም ካልኦትን ነቶም ዝቐጥቀጥዎም ቆልዑት ንኽሕግዝዎም ሒዞሞም ንገዛ ይመጹ እሞ እቲ አንበሳ ከም ዘምለጠ ክፈልጡ እንከለዉ ኩሎም መሳርሒ ሒዞም ደገ ይወፁ። እቶም ክልተ ኣሕዋት እቶም 4 መናእሰይን እቶም ቅርሺ ክውርሱ ዝመፁ ቤተሰብን ኩላቶም እናተጓዩ ጸኒሖም ድምፂ ሰሚዖም ናብቲ ዕፉን ገጽ ዝኸዱ እንከለዉ ግን ዋልተር ምስቲ አንበሳ እናተጫወተ ይጸንሖም። ካብኡ እንድሓር ብጀካቶም ቅርሺ ክወርሱ መጺኦም ዝነበሩ ቤተሰብ ነቲ አንበሳ ዝፈርሑ ሰብ ኣይነበረን። እቶም አንበሳ እንድሕር ደኣ ካብቲ ዓዲ ዘይባረሮሞ ወይ ቀቲሎሞ ድማ ኣብኡ ከም ዘይጸንሑ ክዛረቡ እንከለዉ እቶም ወኮታት ኣደድኦም ረኺቦም እዚ አንበሳማ ናብ ምንም ኣይንስወዶን ባዕልኹም ኪዱ ተደሊኹም ይብልዎም። ኣብ ዝቕጽል መዓልቲ ኣብ ኣፍ ደገ ኮፍ ኢሎም እንከለዉ ድማ ዋልተር ንጋርግ እቲ ታሪክ ምንጋሩ ንኽቕጽል ይሓቶ። ሃብና ጃዝሚን ኣብቲ ዓዲ ብሓደ ብሰላም ምንባርዮም ጀሚሮም ነይሮም። ግን እቲ ሰላም ንሱ ንነዊሕ ግዜ ይጸንሐን። ምክንያቱ እቲ ሼኽ ልዕልቲ ካብ ገዝኡ መንጢሉ ንዝወሰደሉ ኣሜሪካዊ ከቕትሎ ደልዩ ነይሩ። እዚ ሕልሙ እዚ ጋደ ንዝገበረሉ ዝኾነ ይኹን ዓይነት ሰብ ድማ 1,000 ወርቂ ሳንቲም ከም ዝሽልም ይዛረቡ እሞ ካብ መላእ ኣፍሪካ ብዙሓት ቀተልትን ሃደንትን ይምከቡ። ካብቲ ግዜ እሱ እንድሓር ሃብ መዓልታዊ በብደቂቑኡ ዘትክዖ ሓድሽ ሃዳና ኣለዎ። ኣብቲ ሰዓት ዝመጽዎ ንዝነበሩ ሃደንቲ ንኩሎም ዋላ ብቐሊሉ ይሰዓሮም ዳ እምበር ኣብ ከም ዝበለ ጭንቂ ዝመልኦ ሓደገኛ ህይወት ምቕጻል ከቢድ ስለ ዝነበረ ሓደ መፍትሒ ንኸምጽእ ይውስን። ጋርግ ሃዳናይ ይመስል እሞ ንሃብ ብብዙሓት ሽንሸላት ኣሲሩ ናብቲ ሼኽ ይወስዶ። እቲ ሼኽ እውን ቃሉ ብምሕላይ ጋርግ ሃዳን መሲልዎ ብጣዕሚ ብዙሕ ወርቂ ይህቦ እሞ ሂብ ድማ ብቶም ጋርድታት ንኽቕተል ናብቲ ቤት ማእሰርቲ ይሰዶ። ግን ነቶም ኣብኡ ዝጸንሖም ጋርድታት ኩሎም ይቕጥቅጥዎም እሞ ሂብ ነቲ ሼኽ ንኽቐትል ናብቲ ክፍሊ ይምለስ። ግን ሂብ ነቲ ሼኽ ብድቅሱ ቆትሎ ይደለየን። ካብ ዓራቱ ተሲኡ ድማ መሳርሒ ይህቦ እሞ ንህይወቱ ንኽበኣስ ይነግሮ።
أما ترشاون دحر نويح بأسي هيوب دقيمون الشيخ كقتلو يدالة الشيخ يقزو قتلو مسيلوه تنبركيخو نموتنا تدالي يتسنح جن هيوب كارو العيلو دحر يبلمو يودكا كل تجيزو إيدي آتيا نيرا محركة دمائي سالساي جيزة آتيا جن أي محركة نيلو يفرارحو كافت جيزة سندحر نهيوب كونن اللي قلتو كقتلهم زمتسق ولا حدا هداني منهرن والتر إذا سمعوا لتاريخ حق ريتاي ناتا تراتره جازمين دا أنا خيدا اللي حطو إذا حق زغط فلق تداليخا نهيوب بعلي إخات حطو يلي دما حد يقون جزياتي اتمشيت نسو التر زنورو خلو دفراتي إكومو يبكم دمادو بدوك أسو تستيو افتقالاي ناتنك إساقس غيدو يتسقو إذا حق إزي ناك الدنك فلق سلزنورو دما جازمين انتا أخوي نايلو نهابي حطو هاب دما بحزن قصونا حدا قص أزيرو مويتا نتبيوت زي ترفه بغرو ودناخت بولد مويتايلو اتزحزن تاريخ نقرو يبكا اندحر بحزن تماليو نافتنا وتادراو عالمو يملس مو ستوصونو كويناتا دحر مووقا تسناويتو ناو عدو يملس والتر اتوم تاريخات حق اليوم يلغ حتون قلو شقر يولي تتأمن تداليخا أمن تزيد اللي يتأمن حدا معالتقين كملاس يومو ساوعي مخان كمي مخان خمهرك يلو قالي آتيلو كمزيلو دحرس توسنا جيزة علو أمريكا لومو لعلو بالي عمزو الدقوة بتعمو بزوح عفوني اليوم حدا مشت والت أمريكاس خوينو نايل التي ياسمين فوتو نار ايتس انحمو بارب كاو غزو وطيو نفت مخازننا خديري أمو نامنتاي وطو ليلو سعيو ويخيد غارك تغيت وازنورة نورة العلو اتمحتو خفيتو ما نمسونا زي فلت أخف لغا أتن كله دما تحاوي إنو حاليو يتسنح بزوحن كيتسنح دما بزوح استتأمره دولارات حيزي وطو غارك اتقرش نسو حيزو ناو نركاسو دحر مخادو والتر تقري منتج أنيقون نافتا خفلي أتمو بتحمو بزوح وقتيركا زي ودا استغمر دولارات يركب نياسمين قرحنون قالو كافت الشيخ استقبلو وركي تخكل دو خون النالة ناتا ترهتر يتسنح كافت معالت السندحر اتميستر بمفلاتو أحد قاقا أتخمز غيل سلاز فلته ننوسو محلا يجمر كافت موكوتاتو دما بزدفلية من قدي نار حقي منزق حدا مشت جن ما نمسبن كي تتصبع أديو نحدو ودي حيزات متسمو زمر ماريو أكوتات كغدك يسوم اليوم كي تتسو أمسكي نعنانا مكينا خوفنا ليلا حيزات تتخيد ماي ودا خميل غمز قنيه من مي تقدستن نامي جمريا حتى أون نايو كوتات كأرشي رخي كيادو زولي نيرو اتمر مارون زرواي جمرمو زوم كل التحوات زهافتمو بانك زريفوم يوم ندحر دات قرشويكم زولا زينا جير كان ناون ناتهم تحوا رايتو هيلكا كتأسرخا دسوم أروكتوتيوم أو إسريت بزحي تصنحون نسخاقن عد ملكي خاخ تأسرنا على دم ما يفرارحو والتر نمن كم زأمن من ما يفلتن تجأني قوخفيلو إنكي ملسولهم كترف نحنا يسكنا تنكسغسنا نعلليلو كاوديو فاليو نو حدث أقعي وصلو ماي كم زيت روي لارقص أنيا مسكونة دما نو والتر ناقد كتا اتغرشو إزولنا علي حتو أو ساعات زي والتر استوردو زودي نيو حق مرمار زي كونس أديو تتقيمو نيو كوتا تقرشن مزراف زمت أسراقيو والتر بزبطع ميناده دمو اتودي إدو خفكسن كلو اقرو وقعوه نادم يوتسه قنتهم كلتا كوتاتو نغتس انكيركبه تمليسو تودي حزومو اتقرشوي كمستحابا نخنقرون حادته بترقاقا منا وقعي تسنح اتعقرقر افتعيل ودك إساز نورة تنبسات سمعمو نوالتر نمحقاس ناقويت كيران تودي بدحري تدقعو اتهم كلتا حواتون اويات تودي سامعو مسارعهم حزوم كامدك أسومي لعلمو اتهم بسامويتات تسنح أزغط المعلتي كلاتهم صوفت خدينهم أفتت فوتيو زنورت قرات علوه نتام بس يقبروا كل خداونتون أقحوتون ترنيفو دما كاو كوتاتو توفوليو مساديو نخيدي دالة والتر تشاو كلهم كله دما نغلاتو معرغن ديكم زخودو قلتي نيرو ناخد خريقوان كلو بتعمي حزنمو ندحر دا خسيسنا ياكو توحي تهقا كيرنا مسانا نخنبر كنقبر نخلينا يلوم إنها تماخرو يتصنحو قارققن نوالتر كاودي أقفوليو سلازي دالي اتحساو نخو قارتون تطو نقبل النهيو بينقرو نجزء منها تملسن كلو ماي زغل زغورم ودي حجون مساخت صنحكم تحسوا لا سمعن كلو والتر بتعمينا دمو كافتا ماكينه نطير يورد مخنيات وديو از بمغارا نعو فصيما تقدسوا لخويني تسمعون ماي بناي ودا تغار دنجيصا اتا ماكينه تطو تبلامو انو غويت تمليسا خيدا نمتايكم خمس غارت حطو والتر ندقايق دو بيلو كل نجار دحر مردا نخلتينا تخكلنيا زغونه وسانه نمجمريا غيزس كويستشن لي نغرامو اديوننا خيت فقدنيا تخون نقرش زنارا فقري أعين تخندز أكل كعورا فتي ما حسبتن نودا تخكرين يوصانة وسن كم زينارات بمأمان دما دحر حجي كل نعوز حيش كم تقبر قال تعثيلو دحرزي والتر نوينو كأسنا عليه نفتو موكوتاتو يملسمو سلسة خبت تحقتات يوصلهم قداماي كسابتو مايرو كاو ينفرست تمريقو زواتس مسوق نور اللوام كم أون أنا يتمرت من كسقاساتو تساتف تقون اللوام كالعي نتعنهم زالت انكو كاون كتتلنك قور اللوام بفلاي دما أما قاقوهم
ስጋታትን ሰዓቱ ዘይሓልየ መጋግባን ቀኒሶም ኣትክልትን ካልኦት ጥረምረን ምብላዕን ከብዝሑ ድማ ይመክሮም። ሳልሳይ ድማ ዝኾነ ይኹን ዓይነት ሓደገኛ ነገር ካብ ምግባር ተቆጢቦም ንክጸንሑ፣ ምስ ሰብ ምበኣስ፣ ኣየር ምባል፣ ሓደገኛ እንስሳት ምግዛእን ካልኦት ተመሳሰልቲ ነገራትን። እቶም ወኮታት እውን ፈቃደኛታት ኮይኖም ንኣልበርት ንገዝኦም ሒዞም ይኣትዩ። ዋልተር ካብ ዩኒቨርሲቲ ምረቕ እሞ ናይ ኮሚክ ኣርቲስት ኮይኑ ጽቡቕ ህይወት እናነበረ ንረኽቦ። ሓደ መዓልቲ ግን ዘይተጸብዮ ስልኪ ካብ ፖሊስ ይድወለሉ እሞ እቶም ክልተ ዝፈትዮም ወኮታቱ ብሓደጋ ኣየር ከም ዝሞቱ ይንገሮ። ኣብ መጨረሻ ንሱ ካብ ዩኒቨርሲቲ ምስ ወፀ እታ ሓሊዋ ዝበሎም ሳልሰይቲ ሕጊ ጥሒሶማ። ኣብ 80ታት ዓመቶም እታ ባዕሎም ኣዚዞም ዘዕረይዋ ኣየር እናብረሩን ከለዉ ናብ ገዝኦም ተጋጨም ይሞቱ። ዋልተር መኪናው ገይሩ ናብታ ናይ ቀደም ገዝኡ ክምለስ እንከሎ ኣብኡ ጽቡቕ የነበረ ሓደ ፖሊስ እቶም ክልተ ወኮታቱ ዝገደፍሉ ውርሲ ዝተጻሕፈሉ ወረቐት የረክቦ። ኩሉ ዝነበሮም ሃፍቲ ንዋልተር እዮም ገዲፎምሉ። ሪሶምን ኣብ ጎኒ እታ ኣንበሳ ኣብቲ ናይ ዒልዎ ግራት ንኽቕበር ይሓቱ። ዋልተር ኣብኡ ደው ኢሉ ካብ ዒንቱ ናይ ሓዘን ንውዓት እናወረደ እንከሎ ግን ሓንቲ ናይ ግሊ ሄሊኮፕተር ናብ ጥቕኡ መፅያ ትዓርፍ። ካብ ውሽጣ ሓደ ሱፍ ዝገበረ ሃፍታም ሰብኣይ ይወርድ እሞ ብዛዕባ እቲ ሓደጋ ሰሚዑ ከም ዝመፀ ይነግሮም። ኣቦ ሓጎይ ብዛዕባ እዞም ክልተ ሰባት ብዙሕ ታሪክ እዩ ዝነግረኒ ኢሉ ክነግሮም ከሎ ድማ ዋልተር ተገሪሙ ንስኻ ወዲ እቲ ሼኽ ዲኻ ኢሉ ይሓቶ። እወ ኣነ ወዲ እየ። ኣቦ ሓጎይ ከዓ እቶም ሰባት ኩሉ ግዜ እዩ ዘልዕሎም ነይሩ። ብዘይክኦም ቅድሚ ሕጂ ብተንኮል ዝበለፀ ንሰብ የለን እናበለ ድማ እዩ ዘድንቖም ኢሉ ይነግሮሞ። እዚ ኩሉ ዓመታት ዝጠራጥሮ ዝነበረ ታሪክ ሓቂ ምዃኑ የረጋግጽ። ከም ናቶም ዘለ ህይወት ዝነበረ ሰብ የለን ኢሎም እናተገረሙ ድማ ፊልም እናይውዳእ። ካብ ናይ ሎማዓንቲ ታሪክና ብዙሕ ቁም ነገር ሒዝኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ ተስፋ ይገብር። ብወገነይ 7.5 ካብ 10 ህይወይ ክሓልፍ እየ። ንስኹም ክንደይትውዎ ኣብ ኮመንት ጽሓፉለይ። ሓሳብ ርእይቶኹም ኣብ ኮመንት ምክፋል፣ ቻናልና ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ። ደጊምና ክሳብ ንራኸብ ሰናይ ጻንሒት።